كلنا نجران يا الشعب السعودي، كلنا جازان من دون الحدود، كلنا من وجه والله ما يرضون عنا الصفوية، ودهم نكون في الطبعة سوية، يعقبون أهل الردى يا هل السناوي أحفاد الصحابة، شرعنا الإسلام والمنهج كتابه، الكتاب المنزلي ندحر الحوثي على الحد الجنوبي، صاروا هذا الوقت في ضيق الدروب، اقترب وقت النصر ارفع البيرق سعودي، لا إله إلا الله ومحمد رسوله، وجيشك وشعبك يردد يا ملكنا، والله ان نفديك بغلى ما ملكنا، تحت امرك يا ملك نعلب الحوثي وباذن الله نسوقه، ان كاس الموت والذلة يذوقه، يعتبرها القاضية يا عميل ايران يا خاين بلاده، الذي تزرعه تدري وش حصاده، ان ندمركم جميع اقصفي الطائرات الحربيات، اعلم ان الجيش غطى البريات، والبحر فيه الحماية باذن رب العالمين، ثم راية بن سعود، اما حققنا النصر ولا الشهادة.